جاڳاں ہن۔ تہوں چار چودھار تعصب دیاں پیاں نئیں وڳدیاں ہک لاڳاں ہن۔ اور تاریخ کوں درست کرݨ کیتے تیݙا قبلہ درست کریسوں ول۔ اساں آپ تاں دھر دے سست ہیسے، نسلیں کوں چست کریسوں ول۔ میں سئیں انتہائی ادب دے نال التماس کرینداں سئیں واجد جتوئی صاحب کوں، اساݙے انتہائی خوبصورت شاعر ہن سئیں واجد جتوئی صاحب۔ پتھر ہوندے ہن اندر پتھریں دے۔ پتھر ہوندے ہن اندر پتھریں دے، بݨاوو نہ لوگو گھر پتھریں دے۔ نئیں ریہا رشتہ کوئی انسانیت دا، نئیں ریہا رشتہ کوئی انسانیت دا، متاں ایہے ہوون اثر پتھریں دے۔ جیرھا خود پتھر ہے اونکوں کیا خبر ہے، جیرھا خود پتھر ہے اونکوں کیا خبر ہے، پچھو قیس کولو حشر پتھریں دے۔ اے اوں جا تے ٹھیک ہن جتھاں ذکر ہوندن۔ اے اوں جا تے ٹھیک ہن جتھاں ذکر ہوندن، ہوون کتبے لوکو مگر پتھریں دے۔ جیکر تیکوں ملسوں تاں اے وی خبر ہے، جیکر تیکوں ملسوں تاں اے وی خبر ہے، ساکوں کرݨے پوسن سفر پتھریں دے۔ زندگی ہے واجد پھلیں دے وانگوں، پھل کیوں کریجن نذر پتھریں دے، بݨاوو نہ لوگو گھر پتھریں دے۔ ارشد اعظم، انصر ہے؟ انصر کیا ہے؟ اساں کاشف رحمانی صاحب، سینئر نائب صدر یونین کونسل کوٹلہ مغلان دے مشکور ہوں۔